السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ تمامی حضرات خیر و عافیت کے ساتھ ہوں گے۔ اللہ تبارک و تعالی کی بارگاہ میں دعا کرتا ہوں اللہ کریم آپ کو ہمیشہ ہمیشہ خوش رکھے، شاد و آباد رکھے۔ پیارے ناظرین اکرام، آج کا ویڈیو آپ کے لیے بہت ہی خاص اور بہت ہی کامیاب ویڈیو ہونے والا ہے۔ ناظرین اکرام، اگر آپ چاہتے ہیں ہمیں کامیابی مل جائے تو بنے رہیے ویڈیو کے آخر تک۔ انشاءاللہ تعالی میں گارنٹی کے ساتھ کہتا ہوں، اللہ کی ذات پر بھروسہ کر کے کہتا ہوں، میرا پورا یقین ہے اللہ کی ذات پر آپ کو سکسس ضرور ملے گی، آپ کو کامیابی ضرور ملے گی۔ دوستو، آپ کی کتنی ہی بڑی پریشانی کیوں نہ ہو، آپ پر کتنا ہی زیادہ قرضہ کیوں نہ ہو، یا آپ بیمار رہتے ہیں، آپ کے گھر پہ جادو کا اثر ہے، جناتی اثرات ہے، بلائیں ہیں، بوائیں ہیں، یا آپ کا کاروبار پہلے اچھا چل رہا تھا، آپ کے دشمنوں نے آپ کے کاروبار پر بندش کرا دی ہے، آپ کی دکان پر بندش کرا دی ہے، یا آپ کے گھر پر کسی جادو کا اثر کرا دیا ہے، جناتی اثرات کرا دیا ہے، جس کی وجہ سے آپ بہت ہی زیادہ پریشان ہیں اور آپ کو سکون نہیں ہے، آپ کو اطمینان نہیں آتا، آپ کو سکون نہیں آتا، تو بنی رہیے اس ویڈیو کے آخر تک۔ انشاءاللہ تعالی میرا پورا یقین ہے اللہ کی ذات پر، اسی دعا کے ذریعے آپ کی بڑی سے بڑی پریشانی ختم ہو جائے گی، وہ سب ختم ہو جائے گا جس کی وجہ سے آپ پریشان ہیں۔ انشاءاللہ تعالی یہ دعا ایسی دعا ہے، اگر آپ جس مقصد سے اس دعا کو سن رہے ہوں گے، اللہ تبارک و تعالی آپ کا وہ مقصد فوری طور پر پورا فرمائے گا۔ دوستو، میں آپ کو بہت ہی خاص قرآن مقدس کی سورہ سنانے والا ہوں، جس سے بڑی سے بڑی پریشانی ختم ہو جائے گی، اور آپ جس مقصد سے سن رہے ہیں اللہ کریم آپ کا وہ مقصد پورا فرما دے گا۔ کیونکہ پیارے ناظرین اکرام، اللہ تبارک و تعالی اپنے ان بندوں سے بہت زیادہ محبت پیار فرماتا ہے جو اللہ تبارک و تعالی کی رضا حاصل کرنے میں لگے ہیں۔ تو آپ حضرات کو چاہیے، آپ حضرات اللہ تبارک و تعالی کی رضا حاصل کرنے میں لگ جائیں۔ اب رضا حاصل کیسے ہوگی؟ آپ حضرات روزانہ نمازوں کی پابندی کریں، فجر کی نماز پڑھنے کے بعد میں اس دعا کو سنیں، انشاءاللہ تعالی کامیابی قدم چومے گی، میرا پورا یقین ہے، گارنٹی کے ساتھ میں یہ بات کہہ رہا ہوں میرے بھائیوں۔ صرف آپ حضرات کو اپنے آپ کو چینج کرنا ہے، بدلنا ہے، اپنے موبائل کا اچھا استعمال کرنا ہے، بہترین استعمال کرنا ہے، اپنے موبائل میں کوئی بھی غلط چیز نہیں دیکھنی ہے، بلکہ آپ کو اللہ تبارک و تعالی کا پاک قرآن آپ کو سننا ہے۔ دوستو، آپ حضرات کو جو میں یہ سورہ سنانے والا ہوں، اس کی آپ حضرات روزانہ گھر میں تلاوت سنا کریں، انشاءاللہ تعالی آپ کو کامیابی ضرور ملے گی۔ آپ نے دکان کی ہے، یا آپ کا کوئی نیا کاروبار ہے، یا آپ کا بزنس ہے، جس کی وجہ سے آپ کو سکسس نہیں مل رہی ہے، کامیابی نہیں مل رہی ہے، اور آپ بہت زیادہ پریشان ہیں، تو پیارے ناظرین اکرام، آپ جہاں بھی رہتے ہیں، کام پر رہتے ہیں، یا اپنے بزنس میں سکسس ہونا چاہتے ہیں، تو آپ حضرات اپنے بزنس کی جگہ دکان میں بیٹھ کر، یا اپنے کام پر جہاں آپ کا کام پہ من نہیں لگتا، آپ کام کے لیے جاتے ہیں لیکن کام میں کوئی بھی من نہیں لگتا، یا کام میں آپ کو منافع نہیں ہوتا، فائدہ نہیں ہوتا، تو آپ حضرات اس دعا کو وہیں سنیں جہاں آپ رہتے ہیں۔ آپ کام کرتے ہیں تو کام کے وقت میں بھی سن لیں، آپ دکان پر ہیں تو دکان میں چالو کر کے رکھ دیں، بزنس میں آپ چالو کر کے رکھ دیں یہ دعا، انشاءاللہ تعالی کامیابی ضرور ملے گی، پورا یقین ہے، اللہ تبارک و تعالی کی ذات پر پورا بھروسہ ہے۔ کیونکہ پیارے ناظرین کرام، یہ جو دعا میں سنا رہا ہوں یہ کوئی عام نہیں ہے، بلکہ پاک قرآن مقدس کی پاک دعا ہے، اور قرآن مقدس تو وہ ہے کہ جس کو پڑھنا بھی ثواب ہے، جس کو سننا بھی ثواب ہے، جس کو دیکھنا بھی ثواب ہے، جس کو چومنا بھی ثواب ہے۔ تو وہی قرآن مقدس میں سورہ لے کر حاضر ہوا ہوں، جسے آپ کو سننے کے بعد میں انشاءاللہ تعالی کامیابی ضرور ملے گی، سکسس ضرور ملے گی۔ دل لگا کے سنیں یہ دعا، انشاءاللہ تعالی امید ہے آپ حضرات اس دعا سے ضرور فائدہ اٹھائیں گے۔ آئیے دوستو، اب میں دعا کو شروع کرتا ہوں، اس سے پہلے آپ حضرات سے ایک ریکویسٹ ہے، ایک اپیل ہے، اگر آپ حضرات ہمارے پیارے یوٹیوب چینل پر پہلی بار آئے ہیں اور آپ نے ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا ہے، تو محبت کے ساتھ میں چینل کو سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں، کمنٹ باکس میں سبحان اللہ، ماشاء اللہ، آمین ضرور لکھیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون. ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم سارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم. أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون. وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا
كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباد فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون.
وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ وَلَا تُخْرِجُونَ أَنفُسَكُمْ مِنْ دِيَارِكُمْ ثُمَّ أَقْرَرْتُمْ وَأَنْتُمْ تَشْهَدُونَ ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم سارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباد فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا
ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم سارى تفادوهم
وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباد فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما
آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون.